ڪرام ۽ شهرين جي جيڪا هيءَ گڏجاڻي ٿي آهي جامع مسجد ۾، هي جيڪو امڪاني شراب جو گتو کلي ٿو ۽ علماء ڪرام رات به ميٽنگ ڪئي ۽ توهان هن مهل به ميٽنگ ڪئي آهي، ڇا لاء عمل جوڙيو آهي توهان اڳتي جي لاء؟ بسم الله الرحمٰن الرحيم پهريون ته مان سڀني پريس وارن جو شڪر گذار آهيان جي ٿوري ڳالهه تي گڏ ٿيا آهن. اسين علماء حضرات سڀ سائين وارا بزرگ ويٺا آهن ٿيا، اسان رات ميٽنگ ڪئي ته اسان جي ميهڙ شهر ۾ منشيات ته اونئي هلي ٿي پئي، جام پئي ٿي هلي. ان کي ڇڏي ڪري ميهڙ جي شهر ۾ هڪڙو ڀتو کوليو اٿئون، جيڪو ٻڌائين ٿا ته لاڙڪاڻي جو ديوانا اهو کولي ٿو. جڏهن اها اسان جي شهر جي سڀني علماء حضرات کي خبر پئي، ميهڙ شهر تقريبن مسلمان آهن، آس پاس به مسلمان آهن، مسلمانن کي اها شيء حرام آهي. اڳ ۾ به اها شيء کلي جو علماء حضرات وچ ۾ پئي ۽ تحريڪ هلائي جلسا ڪري ان کي ختم ڪرايو. هاڻي به جيڪو به انهي بتي کلڻ جي ڪوشش ڪري ٿو، اسين هن ميڊيا جي ذريعي انتظاميا کي ٻڌائڻ چاهيون ٿا ته ميهڙ جي شهر ۾ حضرت علماء سان آيا ويٺا آهن ٿيا، ميهڙ جي شهر ۾ ڀتو کولڻ ڪڏهن به ڪونه ڏينداسين. پنهنجو جنهن جو به ارادو آهي پنهنجو ارادو ڪينسل ڪري. جيڪڏهن ڪجهه به ٿيو ۽ ڀتو کوليو انشاء الله تعالي ڀتي واري سان اهڙو حشر ڪنداسين جيئن سنڌي ۾ چوندا آهن ته ٻرڙو ڪري ٻارندا آهن ٻرڙو ڪري ٻارندا اهڙو حشر ڪنداسين ميهڙ ۾ ڀتو نه کولڻ ڏينداسين علماء حضرات به ويٺا آهن ٿيا اسان 3 ڏينهن انتظاميا کي به چئون ٿا ته شهر ۾ به جيڪا منشيات هلي ٿي جيڪا برائي بڇڙ هلي ٿي ان کي به بند ڪيو شهر سڄو ڦورن لٽرن جي هٿ ۾ اچي ويو آهي جيڪي ماڻهو نشو ڪن ٿا انهن کي پنهنجي والد جا اهي پئسو ڪونه ٿا ڏين. اهي جيڪي نشئي ڇوڪرا آهن، اهي شهر ۾ نڪري ڪنهن جون موٽر ٿا کڻن، ڪنهن جون پليٽون ٿا کڻن. معنيٰ شهر ۾ ڪو به اهڙو محلو يا اهڙو پاڙو ڪونه رهيل آهي، جنهن کي ڇڏين. هر محلي ۾ چوري آهي ئي آهي. جيڪڏهن انتظاميا ڏي وڃو ٿا، ابا هيروئن آهن. ابا هيروئن به ته توهان جي انڊر ۾ ٿي هلي نه. انهن هر شيء ۾ جيڪا آئس هلي ٿي، هيروئن هلي ٿي، آفيم هلي ٿو، چرس هلي ٿو، جيڪو به آهي ان جي سپورٽ ڪندڙ اسان جي هتان جي انتظاميا آهي پوليس، پوليس جي ڪسٽڊي ۾ ٿا هلن. اسين ايس پي کي ٻڌائڻ چاهيون ٿا جيڪڏهن اها بند نه ٿي ته وري علماء حضرات ويٺا آهن ٿيا، اسان ان وچ ۾ ميٽنگ ڪنداسين، ان ميٽنگ کان پوء جي بند نه ٿي ته اسان اهڙي تحريڪ هلائينداسين جو مان ايس پي کي انتظاميا کي به ياد اچي ته ميهڙ جا ماڻهو آهن، اڳ به ميهڙ ويا آهن، ميهڙ کي به انهي طرح ته اڳ ۾ به تحريڪون هليون آهن، اسين وري به هينئر به سڄا اسان جا معززين علماء حضرات ويٺا آهن ٿا، اسين وري به چئون ٿا جنهن به ڀتي جو ليسن ورتو آهي پنهنجو ڪينسل ڪرائي، ميهڙ ۾ قطعن به ڪونه کلڻ ڏينداسين. ڪتن به ڪونه کلندا آهن جيڪڏهن ڀتو کليو انشاء الله تعالي ته پوء اسان جي لاشن تي گذرو پوندو مهرباني.